حمدا يوافي النعم ويكافئ المزيد ملا رحمتك يا رب. والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. وكذلك فعل. Anî wekî ku te zaniye ne bizanime. Ku me ana bibêjin. أن لماهية المعنى الجنسي استعدادا لكل فصل له. Mahiyeta cinsi cins mesela hayvanen bi. Hayvan çiye? Cismin müteharrikun bil iradeye. Evet. Ji vî mahiyeta viyara istidaden li kulli faslin lehu. Ev hayvan dibet karî kî natiqê bidî berê dibe. İnsan sahilê berê bidî berê dibe. Feres û her yekî özellikekî tu bidî berê degiş dibe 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 ha dibe. فإن لم يكن له خروج إلى الفعل فلمانع يطول الكلام فيه. فإن لم يكن له خروج إلى الفعل أجر أبي استعدادا لكل فصل له فإن لم يكن له جفي جنسيرا معنى جنسيرا خروج إلى الفعل دركتنا بالفعل ذا نبه يعني كنا كما براتيكي فلمانع مانعك هي يطول الكلام فيه ده حقوي مانعي دا خبردان دريجة ام درجة بردن خبرنات. Tabii ki xeberdan ew çi ye ew çi bêje em wî jî dizanin. Belê. فكيف في المعنى المحقق النوعي di cinsê da istidada ji faslê re hebe îca di mana muheqeqa newî da ew ya daha daha istidad heye. Ah. وهو evê gotina misenifê cewabun li şekin axer. Cewaba şekî dikekî didde. Teqrir û teqrira wê şekê ev e. En yuqale el ma'nel müşterekul cinsiyyu He? Çûyî ser şerhê? Erê şerh Tamam. Metin qediye albamın. Tamam. Hatena qediye metin bêje. هو جواب للشك آخر تقريره تمام. جواب لشك آخر تقديره تقدير أو شك ev. تقديره يا تق اه تقديره evet. Esasen takdiruni ne takriru. Zaten takdiruhiye de amda takriruhiye. Ah, بله. Am da daha rastı. En yukale takrir ev. المعنى المشترك الجنسي معنى مشترك الجنسي كالحيوان. Tabi hayvan dibe, insan be dibe, feres be dibe, beğil be dibe, ibil be dibe, ha dibe. Mesela إذا كان مقارنا للفصل وقتك اف جنس ما مقارنة الفصل كي رابك بيجا حيوان ناطق كان ناطقي ابتقوا حيوان ناطق بو إنسان أذي إنسان يذبح حمار. نعم. يعني أو حيوان إنسان يذبح حمار. نعم. نعم. لم يكن مستعدا لمقارنة فصل آخر كالصهالي. تكو بو ناطقي تب حيوان وزلقان أو نابا حاضر أب جنس ما كو بجبو مقارنة فصل كي دن راك السهالة جبرا حاضر غيا ويتن أرتق إنسان أو إنسان يتبكي چه. وإذا جاز ذلك أفياك جائز به فلما لا يجوز أن تكون الماهية المعقولة عند كونها قائمة بذاتها غير مستعدة للمقارنة وإن كان عند كونها قائمة بالقوة العاقلة مستعدة لها. Doğru mu? بله. فلما لا يجوز شما نابه شما ندرسته أن تكون الماهية المعقولة عند كونها قائمة بذاتها. آه. وقت ماهية معقولة قائمة بذات خبه غير مستعدة للمقارنة. Çünkü تكيمايسي تنه. Ji bo muqareneta vinka re be jî hazir nin. Ve in kane welew ki inde kewniha qaimeten bil kuvveti aqileti ev mana müşterek a cinsî wexta ku qamê bi quwa aqîle be müsteîddetun leha müsteîdê ji muqarenê re ye. Yanî wexta ku qamê bi zatî xwe be ne müsteîdê ji muqarenê re ye. Wexta inde kewniya qaîmeten bil quwetil aqîle be yanî hê neketibe pratîkê nebûbe însan nebûbe feres bi aqil la wext û heywan sadece heywan düşünce dibî di wê de wê gavê müsteîdê ji bo muqarenê re dikarî muqarenê bi însanê ve jî bikî bi feresê ve jî bikî bi cemelê ve jî bikî bi bexlê ve bikî çimkî nebiye yek hêna hê nebiye yek. Ewa sual kî vê şeka wa bibêjî el cewabû. Cewabê min bê. Enne ma'nel cinsiyî min heysu tabiatihil cinsiyye mana cinsî. Mana cinsî أن المعنى الجنسي نفسه. يعني أن معنى الجنس أن معنى الجنسي يعني أن معنى الجنسي. حتى معنى الجنسي. أن معنى الجنس من حيث طبيعته الجنسية. مستعدة لكل واحد واحد من الفصول. Yani mana cinsi ku hayvan bêjin ku çi ye cismin namin müteherrikun bil iradeye ev ya müste'iddetun لكل واحد واحد من الفصول التي يقارنه مقارنة مقوم لوجوده محصن لإنيته. لإنيته لآنيته يعني ne? Am li'iniyeti yani hemzavi li binî nivîsandiye hatta. Wala am yine jolê dibe. Belê. Ji bo heqîqeta wî re firtune. Berî enne ma'ne cinsî min heysu tabiatî cinsîye hête keskî fesl ku pê ve dananiye müsteîdetun li kulli wahidin wahidin min el fusulî letî ji wan fusulê ku yuqarinu muqarinê bi cinsê re dike muqarinete muqawimî li wücûdî muqarina ê ku wücûda wî qayim dike. Yani tu natiqê datinî berê dibe insan tu halê datinî berê dibe feres tu neheqê datinî berê dibe îbil werhas. مقوم لوجوده محصن لإنيته. İniyeta wî heqîqeta wî kuna wî dide hasilkirin de çêkir. فإن لم يكن لبعضها كالصهال مثلا خروج إلى الفعل وش يا عبارة؟ بلى بلى فإن لم يكن لبعضها كالصهال مثلا أو خروج إلى الفعل. فإن لم يكن لبعضها بعض وانجي وان فصلا كالصهال diyelim. Mesela lem yekun li ba'diha hurucun ilel fi'li. İcabal fi'li ve çenebe feli vücudi mani'i. Yani ev hayvan nebe faras nebe cemel ji bu engel kiye. Ev engel çi ken natıqi sebekahu fekavvemel ma'nel cinsiyye ve hassalehu nev'an. Ve ahrecehu bidâlike an kevnihi tabi'aten gayre muhassiletin مستعدة لمقارنة الفصول. فقوم المعنى الجنسي الناطق لبرد هاتية معنى جنسي قائم كريه بإنسان دا وحصله وي جنسي كريه نوعي كريه إنسان وأخرجه بذلك بفيا دستية عن كون طبيعة غير مستحصلة مستعدة لمقارنة الفصول أو مقارنة بفصول عربك وجوي أوي درخستي. يعني برك وحيوان بيا دبو صاحب خطا دبو. Natiq jî bata ema piştî ku natiq hatin îsal nayê belê. Piştî ku bû natiq ê nêka tevçû. Erê an. Ku bû însan yanî bû heywanê natiq ku însan e. Daha dikarî wî heywanê natiq ku însan e tî bikî cemel bikî feresî bikî filan dikarî. Belê. Çû. Belê. زال ذلك الاستعداد واستعداد فصولا لوجود هذا المانع كناطق. Erê. فلوجود مانع كالناطق سبقه Ah. لا مع كونه على طبيعته الجنسية. Aa, li ser نفس الكون طبيعته الجنسية مانع كنا. Mani'tin rast. مانع كنا. بل بعد زوال يعني تلك الطبيعة تشبه طبيعة الجنسية دركت Ah, بو إنسان ناطق أو بيغنازا. rast. Rast rast. فهو Ah. جنس ما مستعد لمقارنة الفصول ما طامت طبيعته الجنسية باقية. Belê. تفاصيل بيبقى الندى القيني تكيجا بدي برد طلع. Xoş xoş. Tamam. وإذا كان حال الجنس الذي لا يتحصل وجوده إلا بالمقارنة Belê. وقتك حال الجنس الذي لا يتحصل وجوده إلا بمقارنة فصلها Hı. تبي حيوان تبي شيء. Hayvanê çi? Kîjan yek şey ku tu bêjî heywanê yek ji te re kîjan heywan? أبي شيء. He. كيجا شو تغازي؟ Tişkî de belê. هذا وإذا كان حال الجنس الذي لا يتحصل وجوده إلا بالمقارنة كذلك فكيف يكون حال الأنواع المحصلة الغنية عن المقارنة في كونها مستعدة لمقارنة أغراض تلحقها لحوق شيء غير محتاج إليه. Belê. يعني وقتا كو جنس أب He. يعني كو جنس وقتا كو وس أوكي فسكي لاحق بو و دا جی پێ va xiwama wî heywanî hate belîkirinê tişt fesekî binê laheqî wî nabe. Ê rast e. Ayrıca bu wî فكيف يكون ev ya halê cinsê ev be فكيف حال الأنواع المحصلة أنواع المحصلين مثلا إنسان فرسة Tamam. الغنية عن المقارنة Ha. أو نجش هو بلينا يعني غنية مقارنة في كونها مستعدة لمقارنة أغراض تلحقها. E'radî e'radî nesle. Am e'rada ne e'rada? لمقارنة أعراض تلحقها كيكو Tamam. غنينا بكونها وانكم مستعد بجبونك أعراض كل حقي وان من لحوق شيء غير محتاج إليه لحوق شيء يحتاج يعني بشتكوا بوي إنسان إلى قلب أحمد Na. لا نشرتك يعني. Ha. إنما تكون الأنواع باقتضاء الاستعداد لمقارنتها ما دامت على طبيعتها النوعية أولى من الأجناس. Belê. إنما تكون الأنواع باقتضاء الاستعداد لمقارنتها أنواع بخصنا اقتضاء مقارنة أنواع را ما دامت على طبائع النوعية كطبيعة النوعية إنما تكون الأنواع أولى من الأجناس. المقارنة أولى تري بجنسانة. Çünkü ev ya mesela cins daha dure, genişe. Fakat ne daha nezike كل حق حقي شيء be mesela be Türkiye, be Kürdi, be Arabi. İstidad jê re hebe, istidada muqarenetê ji wî re hebe, ew ji cinsê daha nêztir e. Daha nêztir ku ji istidadê re. Tamam. ولما كانت الماهية المعقولة التي نحن في قصتها Tamam. تكون ماهيتها معقولة أم بحثها وين Hı. لما كانت الماهية المأخوذ منه في قصتها نوعية محصلة. Tamam. غنية عن مقارنة سائر المعقولات. Ha. فهي أما هي معقولات أم شو أساسا بحثا بري بحثا نوعي ما بحثا جنسي نكرة. Tamam. فهي أما هي معقلة معقولة باستلزام استعداد مقارنتها بحسب الذات في جميع الأحوال. Ew باستلزام استعداد مقارنة ماهيتها معقولة أنواع شدا معقولة تمام أحوالها أولى من غيرها. Bele. Ji xeyrê xwe daha ewlatir e, nêzîktir e yani. Eh. Yê em di behsa new'ê de ne. Ê new'ê bi îstilzama îstidada miqareneta wê bi heseb zatê daha nêzîk e, daha yakın e, daha baştir e. Me. Çünkü daha ber fem û naskirina merive de ne. Eh. Belê. Bele. Bas e. El-Fasl Sani Ha. Tamam. vel-İşrûn. Eh. Doğru mu? Ene ene. الفصل الثاني والعشرون فصل بشت جدو Eh. تنبيه. Ha. تبي إنك إذا حصلت ما أصلته لك. Bele. تو بشتي كنت وقتها كنت حاصل كنت أو تشتي كنت أصلته لك. Yani işte ku Yani mesela dani tabiye eldeki أصلا كوكي مشترى داني وقتها تبي حاصل كر علمت أن كل شيء من شأنه أن يصير سورة معقولة وهو قائم بذاته فإنه من شأن أن يعقله. Tamam. فيلزم من ذلك أن يكون من شأنه أن يعقل ذاته. En yaqile zatehu. أه. Tamam. إذا حصلت ما أصلته لك كوكاي مشتركو علمت تفيزاني أن كل شيء من شأن أن يصير سورة معقولة. Ha. هل تشتكي الثاني بصورة معقولة أو شيء بصورة معقولة قائم بذاته به. Tamam. فإنه أو تشتكي بصورة معقولة وقائم بذاته به من شيء شأن أن يعقله. Agere ew bi xwe jî عقل بك. teaqula wî hebe. Eh. فيلزم من ذلك وقتك أوجي تعقل بك جبيا لازم من ذلك أن يكون أو من شأن أن يعقل ذاته. بشتكي تعقل بك جرى عولي خوي ناس بك. Ewilî ge teaqula zatê xwe bike. Bele. بيلو عولي خو ناس بك. يجي خو ناس نك تياري كيف دي؟ أو شو خلقي بدن الناس. û haya wî ji ها؟ wî nebe wê çawa haya wî ji şewra wî hebe. دبي أقول هذا ظاهر. وهو تذكير لما بينه في الفصول المتقدمة. Rast e wisa ye, eyn wisa ye. Yani ew tiştê ku di berê da derbas kiriye bi yek kelimekî tamamî ji me re Eh. xatira wî da çêkirin. Lana eynî tiştê berê ye lo. Erê. Me got ku ev ê ku xeyrê xwe teaqul bike, ew xwe jî teaqul dike. Me got bû ya. Zatê xwe jî teaqul dike. Eh. İca ve kullu ma min şani yecibu min şani en yecibe lehu min şanihi Ha. fe kullu ma min şani en yecibe lehu min şanihi. Ne. Kullu ma min şani şani wî maye en yecibe lehu ku vacibe le jêra min şani şani. Yani kullu ma ku ji şani wî ye jêra şenekî vacib be. Yani gerekli ye ku gere halekî wî hebe. ثم يكون من شأن شأنه أن يعقل ذاته به. Ha. فواجب Ha. له. Ji be ku teaqula zatê bike wacibin lehu en yaqile zate. Gera zatê xwe yani teaqula zatê wî Ev teaqula zatê wî jî wacibiye ne ku îdî artık henekî. Yani ku piştî karibe zatê xwe teaqul bike, karibe zatê xwe teaqul bike, endî teaqulkirina zatê wî wacibiye jî ne ku yani dikare neke jî. فواجب له أن يعقل الذات وهذا أبيا وكل ما يكون من هذا القبيل. Tamam. أبيا وتشتك جري قبيلة به. Tamam. يعني هم معقولة به وقام الشاني يجي قاربة تعقل بك. Tamam. أو يا غير جائز عليه التغيير والتبديل. أبيا يعني شد به برا به. إيكو معقولة و جشاني ويجي كاربة تعقل بك أوليك تعقل ذاتي بك إيك أوهابة نجا إلى السر التغيير والتبديل يعني كو إلو بعقل سبب بعقل. نعم. إلو ها؟ يعني تبديل بيات مغير بما تشيوسات شيطات شنو. راست. أقول أذا خبردان كي بكم أذبش قد تبين فيما مضى ضرباس بكو أن الماهيات المعقولة ماهيات المعقولة إنما تكون مجردة عن اللواحق الغريبة غير مقارنة إلا لما يلزم ذاتها عن ذاتها. ماهية معقولة أنجح مجرد اللواحق غريبة غير مقارنة لا مقارنة إلا لما يلزم ذاتها عن ذاتها إلا وما هيكو لازم ذاتي وان دبج و أجل ذاتي وان أنجح مقارنة بوارا. Yani أوصاف وانن özellik vanın bekivan. فما يكون منها في ماهيات معقولة مجردا بنفسه وبأحوال نفسه مجردا بنفسه وبأحوال نفسه أو يا لا بتجريد العقل إياه نكو عقل مجرد كذي أو بخو مجرد يعني شو مجرد آه. كالعقول المفارقة من وما قبلها آه. فما كان منها مجردا كان من شأنه شأن ما كان مجردا بنفسه بأحوال نفسه أن يجب له ما من شأنه تشتكي ثانية جرجرة واجبة أو يبقى كما لأن المقتضي لما من شأنه لا يكون إلا لذات إلا ذاته إلا ذاته إلا ذاته من لأن المقتضي لما من شأنه ما يكون مجردا بنفسه بأحوال نفسه مقتضي لما من شأنه لا يكون مقتضين إلا ذاته. يعني ذاته ويتشتي الخوزان. ذاته يا ولد قاضي. ولا يكون هناك مانع شيء. ولا يكون هناك مانع مانع جلبي مانع. وما يقتضيه ذات الشيء ولا يمنعه مانع. مانع. وما يقتضيه تذي ذاتي دخوته وشاني وما يقتضيه ذات الشيء ولا يمنعه مانع. تمام. أو ما يكون لا محالة واجب. بله بالكل. ما دامت الذات باقية. Heta zat baqî be ew ya wacib e. Wacib e rast. وما يجب ما دامت ذات باقية وما يجب بحسب ذات تشتكو من تنازل. يدوم بدوامها بدوام ذاتها. يدوم بدوامها ويمتنع أن يتغير أو ويتبدل. راست. فإذا وأفبا يجب أن يكون ما هو هكذا. ما يقتضي ذات الشيء ولا يمنعه مانع، وما يجب بحسب الذات نعم وما يقتضيه أبوها. فإذا يجب أن يكون ما هو هكذا معقولا. فإذا يجب أن يكون ما هو هكذا معقولا عاقلا لذاته. طبعا. هم معقول به هم ذات أخرى عاقل به. تمام. ولا ما يصح أن يكون معقولا. خيرات معقولة. خيرات معقولة أو بخوشي ذات أخرى عاقلة. هم معقولة غيرها هم عقل خوية. ولا ما يصح أن يكون معقولا معقولة تنينينه. أبيا وما يقتضي ذات الشيء لا يمنعه مانع أن يكون لا محالة واجبا ما دامت الذات فيه، وما يجب بحسب ذاته يدوم وما يجب. إذا وما كان مجردا بنفسه مجردا بنفسه ومجردا بأحواله غير مجرد بأحوال نفسه. تمام. مجردا بنفسه غير مجرد بأحوال نفسه. تمام. مجرد بنفسه يا ما مجرد بأحوال نفسه خنينة. تمام. وأنا كالنفوس المفارقة بالذات التي يتم أفعالها بالتصرف في الماضيات أو ما كان مجردا بنفسه لا مجرد بأحوال نفسه خويا وكي نفوسك المفارقة بالذات التي يتم أفعالها بالتصرف في الماضيات فعل ماضيات هذا الشيء أو ما كان لا يكون من شأن أن يجب له ما من شأنه. أو النفس وكوي معقول نينا. بني إيه بيشي يكيد ما وما كان من شأنه يجب له ما من شأنه مجو. تمام. أما أذياء مجردا بنفسه غير مجرد بأحوال النفسية. أذياء لا يكون من شأن أن يجب له ما من شأنه. ما من شأنه يجب أن يكون ما من يجب له أن ما من شأنه من أذياء. كما لوقوف ما من شأنه على غيره. چونکه أذياء ما من شأنه أذياء بله موقوف لسر توقف ما من شأنه نه لسر ذاتویه بلکه لسر اوان اوان قصور را لحقیبونا. بل يجب من ذلك ما يكون مستجمعا لأسبابه ويمتنع ما يفوته بعضها. بل يجب من ذلك جفيا واجبتك ما لا يكون من شأن يجب له ما من شأنه ليوقف ما من شأنه على غيره. بل يجب من ذلك ما يكون مستجمعا لأسبابه. يعني أو تشتكو أسباب ويشي أسباب ويشي تب جمع بكد خدا هيجا واجب با أو واجب جرا. بل يجب من ذلك واجب كجبيا ما يكون مستجمعا لأسبابه. أو وقت أو مستجمع أسبابه وما من شأنه أو جرا واجبه ما من شأنه نواجبه لذاته ويمتنع ما يفوته بعضها. وممتنع ما يفوتو تشكل فوت بعضها هنكي جوان تشتا أو يجرى ممنوعة. وهنا قد تم الكلام في إدراك النفس حتى وبقي الكلام في تحريكها إجا مباحث حركة نفسه. Belê, belê. Bes e Seyda. Bes. Esaba.